عمران کي هميشه اهو خيال رهندو هو ته سندس نالو سدائين قائم رهي. هو هميشه اهو سوچيندو رهندو هو ته اها ڪهڙي اٽڪل آهي جنهن سان پنهنجو نالو سدائين زنده رکي سگهجي ۽ هر هنڌ سندس نالي جي هاڪ هجي. اهو سوچيندو رهيو پر کيس اها ڳالهه اڃا به سمجهه ۾ نه آئي ته پنهنجو نالو ڪيئن قائم رکي. هڪ ڏينهن هو وهنجڻ لاء درياهه تي ويو، اتي واريء جا ڍڳ لڳا پيا هئا. عمران واريء اڳيان گوڏا کوڙي ويهي رهيو. واريء تي ابتا سبتا ليڪا ڪڍندي کيس خيال آيو ته هن واريء تي آڱر سان پنهنجو نالو لکي ڇڏجي. پوء درياهه جي سير لاء ايندڙ ويندڙ ماڻهو واريء تي لکيل سندس اهو نالو پڙهندا رهندا ۽ ائين سندس نالو سدائين لاء ٻين ماڻهن جي ذهنن تي اڪريل رهندو. اهو سوچي هن پنهنجي آڱر سان واريء تي پنهنجو نالو لکيو ۽ پوء ان کي پري کان بيهي پڙهي ڏٺائين. ائين دير تائين اهو ڏسي خوش ٿيندو رهيو. پر پوء جڏهن درياهه مان وهنجي واپس موٽيو ته سندس نالو ڊهي چڪو هو. درياهه مان ايندڙ ڇولين سندس نالي کي ميٽي ڇڏيو هو. عمران کي پنهنجو نالو ڊهي وڃڻ تي ڏاڍو ڏک ٿيو. اصل روئڻهارڪو ٿي ويو ۽ غمگين ٿي گهر موٽي آيو. ان کان پوء هڪ ڪوئلو کنيائين ۽ شهر جي اهم رستن جي ڀتين تي نهايت سهڻن ۽ چٽن اکرن ۾ پنهنجو نالو لکي آيو. ڪجهه ڏينهن ته اهو نالو قائم رهيو پر هڪ ڏينهن شام جو شهر جي ننڍن وڏن ٻارن اچي سندس نالي تي ايتريون ته ليڪون ڪڍي ڇڏيون جو سندس نالو ئي انهن ۾ لڪي ويو. ٻئي ڏينهن جڏهن پنهنجي نالي جو اهو حشر ڏٺائين ته ڏک وچان سندس اکين مان لڙڪ وهي آيا ۽ پٽ تي ويهي ڪلاڪن جا ڪلاڪ پئي رنائين. اوچتو سندس دل ۾ هڪ نئون خيال پيدا ٿيو. هڪ تيز چاقو ڪڍيائين ۽ وڃي هڪ وڻ جي ٿڙ تي پنهنجي نالي جا حرف لکڻ لڳو. مالهيء کيس چيو ته جيئن جيئن اهو وڻ وڏو ٿيندو ويندو، تيئن تيئن اهي اکر به وڏا ٿيندا ويندا. پر عمران اتي ئي بس ڪانه ڪئي، شهر جي ديوار جي هڪ وڏي پٿر تي به چاقوء سان پنهنجو نالو اڪيري ڇڏيائين. ان وقت هڪ سنگتيء کيس چيو، هاڻي تنهنجو نالو بس پٿر تي ليڪو آهي، اهو هاڻي سدائين قائم رهندو. پٿر تي لکيل نالي جو ڊهڻ ناممڪن آهي. اهو ٻڌي عمران ڪپڙن ۾ ئي نه پئي ماپيو. ايتري خوشي ٿيس جو رات جو ننڊ به ڪين آيس. هاڻي عمران روزانو انهيء پٿر ۽ وڻ وٽ وڃي پنهنجو نالو قائم ڏسي خوش پيو ٿيندو هو. اهڙيء ريت هڪ سال گذري ويو. هڪ ڏينهن اوچتو سخت طوفان لڳو، سوين وڻ پاڙئون پٽجي ويا. ٻئي ڏينهن عمران وڃي ڏٺو ته سندس نالي وارو وڻ هيٺ زمين تي پيو آهي. مزور ان کي ٽڪرا ٽڪرا ڪري ٻارڻ لاء ڪاٺيون تيار ڪري رهيا هئا. ويچاري نالي جي خواهشمند عمران جو نالو به ڪپجي ٽڪرا ٽڪرا ٿي ويو هو. هو ڏسي عمران ڏاڍو ڏکارو ٿيو. سندس دل هڪ ڀيرو وري غمگين ٿي وئي. اڃا اهو درد ئي دور نه ٿيس ته رات جو ڌرتي ڌٻي ۽ اها ديوار جنهن تي عمران جو نالو لکيل هو اها به اچي پٽ تي پئي. ٻئي ڏينهن عمران ٻاهر ويو ته وڃي ڏسي ته ان پٿر جو به ڪو نالو نشان ئي نه هو، جنهن تي چاقوء سان پنهنجو نالو اڪيريو هئائين. عمران حيران پريشان هو ته هاڻي ڇا ڪريان، پنهنجو نالو ڪيئن قائم رکان. گهڻو ئي مٿو هنيائين پر سندس عقل ڪم ڪرڻ کان جواب ڏئي ڇڏيو. ائين ڪيترا ڏينهن گذري ويا پر عمران جي دل ۾ اهو خيال قائم رهيو ته آخر اهڙي ڪهڙي ترڪيب ڪجي جو پنهنجو نالو سدائين قائم رهي. اڃا انهيء سوچ ويچار ۾ هو ته هڪ ڏينهن هڪ بزرگ گڏجي ويس، جنهن کيس اداس ڏسي کانئس انهيء اداسيء جو سبب پڇيو. عمران جواب ڏنو ته منهنجو خيال آهي ته منهنجو نالو سدائين قائم رهي پر ان لاء ڪو به طريقو سمجهه ۾ نٿو اچي. اڳ ۾ جنهن به شيء تي نالو لکيم اها ختم ٿي وئي. هاڻ توهان ئي ٻڌايو ته آئون ڇا ڪريان؟ ان پيرسن ڪجهه دير سوچيو ۽ پوء چيائين، جيڪڏهن توکي نالي کي سدائين قائم رکڻ بابت ڪو طريقو ٻڌايو وڃي ته ان تي عمل ڪندين؟ عمران اهو ٻڌي خوش ٿي ويو، چيائين ڇو نه؟ توهان ٻڌايو، آء ضرور ان تي عمل ڪندس. پير مرد کيس چيو، ٻچا! هيستائين تو پنهنجي نالي قائم رکڻ لاء جيڪي ڪجهه به پئي ڪيو، ان مان ڪجهه هڙ حاصل نه ٿيو آهي. ڪيترا ماڻهو توکان به اڳڀرا ويندا آهن، اهي اهڙا ڪم ڪندا آهن، جن کي ڏسي ماڻهو سندن گڻ ڳائڻ لڳندا آهن ۽ ائين سندن نالو سدائين ماڻهن جي دلين تي قائم رهندو آهي. جيڪڏهن توکي به پنهنجو نالو قائم دائم رکڻو آهي ته پوء نيڪي ڪر، جنهن سان ٿي سگهي تنهن سان ڀلائي ڪر. پنهنجو نالو ڪاغذن، پٿرن، وڻن ۽ ڀتين تي نه لک، پر ماڻهن جي دلين تي لک. ڪاغذ ڦاٽي پوندا، پٿر ڀري ويندا، ڀتيون ڊهي وينديون، پر انسانن جي دلين تي ڇپيل نالو قيامت تائين قائم رهندو. جيڪي چڱا ڪم ڪندا آهن، تن جو نالو ڪڏهن به وسرڻ جهڙو نه هوندو آهي. نالو نيڪي ۽ ڀلائيء ڪرڻ سان ئي قائم رهندو آهي.